بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. دا وديش قيمها بدن تي في كان سومالي جنرال ميل كستود كجوكتان دنيا دعالة دا. السلام عليكم ورحمة الله وبركاته. دا وديش قيمها بدن كشور دواد برنامج كني شرع هذا إيه برشدة أو مالك كستود تلا هذا أسعد دنا وكل إذن كيمن يسيت توسا استوديو سومالي جنرال مجال لندن. برنامج كان سومر كستان كشور قادنا موضوع مهمة oo bulshadu ay baahi u qabto inay wax ku ogaato. Mowduuca maanta aan soo qaadanaynaa ka hadlayna barnaamijkeena runtii waa mowduuc aad muhiim u ah. Mowduucaas oo la xiriira xiriirka dhexeeya qofka muslimka ah iyo qofka muslimka aan ahayn ee ku wada nool hal wadan oo wada degan oo dariska ah. Xaq xiriirka dhexeeya muxuu yahay? Ma xiriir colaadeed iyo isnacayb baa, mise waa xiriir iscafis iyo isjeclaansho ayaa ka dhexeeya qofka muslimka ah iyo qofka muslimka aan ahayn ee wadan wada degan ama dariska ah? Ma isa siin karaan hadiyad? Waa midba ka kale hadiyad ma siin karaan? Munaasabaadkooda ciidaha ah ma isu booqan karaan oo ma isu hadiyeyn karaan? Hadiyooyin ma isiin karaan? Farxadahooda macnaha ma isugu tahniyeyn karaan oo ma ka wada qeybgeli karaan? Sidee bay u dhaqmayaan ama shareecada Islaamku sidee bay u hagtay dadka noocaas oo kale ah? Waxaan ognahay ummadeenna Soomaaliyeed in ay macnaha dad kale oo muslimiin aan ahayn ay la degaan geeska Afrika sida Ethiopia iyo Kenya oo kale iyo wadamada kale hadda Yurub oo kale oo muslimiin badan oo Soomaali ahi ay ka noqdeen dad muwaadiniina ilaa Mareykanka, Canada, ilaa Yurub, Australia ay noqdeen Soomaali muslimiina oo muwaadiniina oo wadamada degan. Dadkaas sida ay ula dhaqmayaan dadka kale ee wadamada la degan yihiin ee shariicada Islaamku u hagtay ayaan maanta mowduucaana kusoo qaadan doonaa xalaqadeena maanta ee shariicada bulshada. Waxaa inala jooga maanta oo inoo soo diyaariyey barnaamijkaas oo inooga hal doona sheekheena waa Sheekh Cusmaan Xaaji Yuusuf oo ku magac dheer Sheekh Cusmaan Usuuli oo ah gudoomiyaha jaamacadda lagu barto umuraha Islaamka ku taala magaalada London. Sheekh Cusmaan kusoo dhawo studio Soomaali Jurnal. Barakallahu fik akhi wa soo dhawo, jazakumullahu khair. Sheekh Cusmaan, waxaan rabnaa inaan qofka muslimka ah iyo qofka aan muslimka ahayn ee wadan wada degan xiriirkoodu ma mid colaadeed ba iyo nacayb, mise waa mid ku dhisan isjacayl iyo isdhaafid iyo iskaalmays? Marka shariicada la fiiriyo. Naam, a'uudhu billahi min ashaitaan rajiim, bismillahi raxmaan raxiim, wasalaatu wasalaamu calaa sayidina muxamedin wacalaa aalihi wasaxbihi ajmaciin. Subxaanaka laa cilma lana ila maa callamtana inaka anta alcaliimu alxakiim. Rabbi calimna maa jahilna wadikirna maa nusiina wanfacna bimaa callamtana wacalimna bima anfacna inaka anta samicu caliim. Marka hore ilaah baa mahadle, ilaahay subxaana watacaala mahaddaas, kadibna adiga iyo akhi Sheekh Maxamed iyo walaalaha Soomaali Jurnal oo markasta barnaamijyada diiniga ah aad iyo aad u faafiya, ilaahay subxaana wa tacaala dhammaantiima miisaanka xasanaadka allahna saaro. Waana maha mawduuc iyada aad soo qaadata markasta, waa il dheertaho, waxaad moodaa mawduucya loo baahan yahay waqtiyadan oo kale. Maxaa yeele bishaana waxaan ku jirnaa bishii December, waa bishii gaaladii ciida iyo waxyaaba isa samaysan jireen. Marka qofka muslimka inuu calaa bayina ahaado oo ogaado wixii aan u banaaneyn iyo waxa u banaan waa wax muhiim inuu ogaado. Maxaa yeelay waxyaaba fara badan ayaa isku dhex yaacsan oo isku dhex daadsan in qofka saas oo kala saaro. Ama haddaa usoo laabto su-aashaadi, calaaqada oo qalaaqda dhanba ilaahay wuxuu abuur dhanba markii laga reebo muslim iyo gaalba iskada, qalaaqda oo ay soo galaan xataa bahaa'imka xoolaha ay soo galayaan, asalkeeda waa silmi wey. Calaaqa cadaa'i maaha oo cadaawo kama dhexayso. Oo xadiiskii Imaam Bayhaqi, Imaam Axmed Nisaa'i iyo Xaakim Mustadrak ay kusoo saareen oo Nabiga calayhi salaatu wasalaam uu dhahayay qofkii dila man qatala cusfuuran bigayri xaqiha oo ku dila ilaahay subxaana yasalallahu yowma alqiyaama oo kama qaal Nabiga calayhi salaatu wasalaam. Marka halkaa arkaysaa dilka asal ma aha, silmi iyo nabad ayaa asal ah. Naam, marka xiriirka macnaha marka ka dhexeeya dadka bini'aadamka ah waxaad leedahay asalku waa nabad iyo deganaansho wey. Asalka asalka taasa ah. Marka ma odhan karaa marka asalkaas wuxuu waafaqsan yahay risaaladii Islaamka oo ilaahay subxaana wa tacaala maadaama oo diintan uu soo dejiyey inay tahay diin uma arsalnaa ilaa raxmatan lilcaalamiin? Naam, risaaladii waa xambaarsan yahay, ma odhan karaa? Naam, risaaladii waa xambaarsan yahay, maxaa yeele asalka taas wey. Lidaalika malaa'igta ayada ku dooday in dil iyo wax dhacaya oo idqaal rabbuka lilmalaa'igti inay jacalna fi lardi khaliifa u sheegay markaas tajcalu fiiha man yufsidu, wuxuu yihi inni aclamu maa la taclamuun. Marka asalka ma aha dagaal, ma aha dagaalka asbaabu ku yimaadaa. Marka walidaalika xataa mufasiriinta markay ka hadlayaan dagaalada muslimiinta iyo wax ka dhexeeyo waqaatilu lmushrikiina kaafa kamaa yuqaatiluuna, lafdigaas kamaadaas kaafkaas
إن بعض المفسرين وحيد لها تشبيه وي لكن ماها كاف العلة وي مركا في رسد علة وي سببت لو دقالة ماها قال أهم ما لو دقالة أيوة حلو لو دقالة دقالك إنه قادنا لو دقالة يا أو مركز كاف كاف علة اللي قديقو معناها مركز قول كاس محققين تهد أي رجحية مركز دسك قاربة وحيبة الغي عبا إني أركان بإن قفك هدو قالي هاي لو مدون إني تهي قفك قالك إنو سو إسلامه إنو ما أرتجي يبحيه وحيو لحي إني سن جرمبة marka maxad macnaha taas aad dhileed dad marka calaaqadan aad ku soo qaado in naam iskaliidaas way jirtaa way hore ma soo aroortay laakiin raajix ma aha sheeg marjuux oo wadaalika in hadiiska waxa soo dilaysan umurtu an u qaatila naasa hatta an yaqulu la ilaha illallah la hadiiski umar ay soo dilaysan hadiisku waa sax walakin naaskaas mukhassas wa aam uridu bihi alqasid ahan aam uridu qas biya qas wi maxay leh إن حتى قارة وحي كو قصصين مشركين تيهين كو عبادة أوثانك إيهين أما قول أهل الكتاب كالناس كاس كومو جرانا لإيرا هم حايا لي أيغا حتى يعدو جزية وي وآيادة كالآيا فصيلة إسلام أموان الدلمة معنا جزية دي بحين والا دينية والا دينية مركا معناها مركا حالو عرنك راس وموها مركا حرير كاس كوحران أما إسلام أما جزية دي بوا مركا على دجال دجال كله عها ولذلك دجال كنا وحوى إيجو مركي دجال كي قاضان وي ولذلك أصلا كمركي في الجهات ك حتى الجهات كطلب ك ما إن دجال لقاضي وضد الإسلامين ما جالك صحوقي ماذا ضد دعاء الدين تفهدين يا سدين تود لا يهور يمت كده بقى لضل بقى سري ضد لو دري على بحي كان كلنا دفاع ونفسي اللي دفاع الجهات كمركي مركي أسبابها سولية مركا مركا هدي دقالك أو نجرو ضدك أي ودم ودي دقيهن نعم ضدك المسلمين تي يدرى نعم. مسلمين أهن نعم استعلان كران معناها حرير كاد أشجنة مارتي نبت جليدة يوناجا ما كان لان كرا إن يقفك مسلم كهاي يقفك مسلم كهن ورحمه روح حتى تعالي يا صاحب المو ها ما شاء الله أرنتا صار مهم المركا هو شرع الإسلام كحيو دجيس أسس أساسية دجيسي أي لبدا قفك مسلم كهي قال ك كتعامل كران ما دام وضن أولان كران إن أما هكون أولادان إن وضن مسلم قال هكون أولادان وأهل الدين ماذا مركز دت معايا الدولة الإسلام أي دت قال هكون ليهن قال لي ماذا الله عافي كنيسة هو ذا لم تجيبين والو داي مركا هلك صار كيس إن أولان كار أو هدي نول الاعتمادنا الإنسان كفي طبعه وحواي مألوف هو مركا قفك إنه كل جسم أولان كار مركا صاحبتين يو إيمان إسا يسجعلان شو إيمان إسا لكن مراتبك اللي هذا وإلهي سبحانه وتعالى آياتها ونقاط دوسة وحكمية يا أيها الذين آمنوا لا تتخذوا عدو عدوكم أولياء ولذلك مرهن أصدقائك سميسا مرهن وليقى أعم من الصديق معايا القفك وحوى إنها تلذى ذولي بتد الولاء والبراء مكي لقاء الله مكهور إيمان يسو جعيلك أصقاء لسبب غير ديني أكو جعلات مثلا ولذلك الولاء والبراء مكي الله يقالك لما جعلانك روح الديدة الدين تسين أكو جعلات لكن جعل ذا كله مركا سؤال شيء إني هرع الله بنا جعل كعادي إيه بشر نحمره وأضطر إني أما صاحب النقدان عادي أما استجعل ذا نعم ونحمره كراسوم هقف كمسلم كأي ونحمره كراها ولذلك حركة إسا أن أيد مرك الله يلا استجعلان إلهي سبحانه وتعالى قول كيسه لا تجد قوم يؤمن بالله واليوم الآخر يودون من حد الله مركا ودي قاس إجعل كاس وحال وحليرها أيضا مرك علماء ذيك هذلا يان وعليان حكم كان معلل وحكوية هالير وصفي وصفه مرك أصولية حيرا إيمائي رهان ولذلك يحادون من مرك الله إلهي سبحانه يحادون من حد الله مرك صفة راس أولي يلي أولي يري أن إني صفة معللة لي رها وسببت على تنم اللوجو قال وحيته يحادون الله هو إلهي عدو كيهن ورسوله مرك علد ولا شيء وصفة راس إنك استو صفة كتمت هذا أنا علد يا معللة يا لونه ولذلك يسألون حيرا إيمائي رهان وحكم إذا أن ألف ولام وإن الأبرار اللي في نعيم وإن الفجار اللي في جحيم أي محال دخلوا المحال نار محكوا قلن لفجورهم اللي برهم يكوا قلن أبرارهم مركا لام كاس معها وحال اللي يهر العلة اللي يرى وصف إيماء يرها أما حدي اللي يسجعلان كرين إسلام كسو نوقو بني ما لها يكرتو وحاك الله دين من الوحد الله دين توا ولا والبرقف إن الدين وجعلات المبنان محيالي ولذلك ابن قيم آية أرن حبي جعلك صدح وقلق هذا وكهل دون جعلك لكن واحد دول استاجا يا إن إسلام كحنو بني إن جبر أهل الكتاب جورسن كرنا مركا جبر أهل الكتاب أو محسنات أو من أهل الكتاب هذي لقوا قل هذا ما هو حلو ليها أذيقوا أجعلنا نلاو مركا جعلك جور كان سيسا ومودي رحمة يجعل ويكل جعل مركا سداء أحد يو جبر ده جبر هانا لو جعلان كرا شكله هذا لو جعلان كرا قرحة هذا لو جعلان كرا إن حاس هانا لو جعلان كرا لكن دين هان لو مجعلان كرا ولذلك ابن قيم
وحو كلا صار حبك وحو يرى سدح قيب واي حالات كواد وحو يرى حب طبيعي جرى أفكا لونه جعلاتي وردية جعلاتي مذبة جعلاتي رفتها وحلو جميلة من أحسن إليها إنا جعلاتي جبلي ولذلك طبعي قاس حاليا ليس فيها تكليف إليه عقاب هذا قبر إتراني كاسا جعلاتي محاول لها واد دنباود لما دهاي لكن حلو قبنا جعل كاسو حكرتما يلو قبنا وقه حال حرام يكون هذا سنك جعلاته أما نينا وعور جود أصلا جعلاته هبينك مثلا حنكر واجعلاته أصلا ما أقول مركو حب الشيء وجبل وحب طبيعي لينا ليس مكلف مع تكليفكم مجرى أصلا تكليفكم مجرى صدق رادي جود هبل جعلاته ترى مليك الواد بودي نك ديدو صو جعلاته لما ديكر لكن حال ربا وحال فيرنا ما يترتب عن الحب ما قول حرام وكره سد جودي مس حرام وكدوني مركز وكله جعلك ثمرة ذي سو وعقابته وتكليفك وقد عيمانه ما هو جعلاته ما ولذلك حب ياس وكله وجعلها كرت حكمية اللاعبين تا سبورتي جعلانا مارادونا جعلها كان جعلها لعب كوبدي سجعليه ما ندينها أو مجعلها عيار مارادونا مية قانين هدو كوبد عيار لهن مار أرسنال مار جيلسي مية قانين هذا مثال أسوقات كوها إنجليز هو هكذا مارك حلها كاسو كله أسبابه مارك قف مارك قال كل شقيه هدي وكو إحسان فلا ذي وإحسان كوف فلا وكو جعلها كرت هذا بعد يصير في عنتها هذا بيرد في عنتها وكو جعلها كرت قال كلو عنصري كان وكو جعلها كرت هذه محاوج جعلات محاوج حب الجبل والنفط أيها هذه مكلف كوميد لكن هذه أدوينيس مرك ودينها أدوينيس وكا حب قلبات ابن قيم حقوق المامي حب لله كان إلهي درتي سنا وجعلات إلهي وحاج عشا نينك دينت إلهي رفعنا نين قفا على إلهي درتي سكو جعل محاوج عشا دين تزدرادت وحاوج عشا أن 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 حب الله ورسول إلهي جعشا رسول كيس ومن أحبهم إلهي نينك جعل جعشا كاس حب الدرجة اللي بعضه قادي درجة سهاد وعير وحب وقدم بيو حب النصرة وقت ما بين مقيم حب النصرة محيط هاي إن قف كاس إنه قول هراء أجعلات مثلا هبل إنه وحيلا جعلها إنه قرو في عن هلو إنه مكان صار هلو كاس أمور لبعض ما كدم بقى حب في الله يحب النصرة قال هذا ولا ودي كاس قال أم جعلها كرتينا ترى قال كان والله إلهي قعنت سوبي أسو عير بدل نصيو قعنت إلهي حكوا صو شو إلهي دراد أرجعلها أتلا إلهي دراد أنا أرجعلها إين يقول استان إلهي إنه هنونيو أنا دعاء كاروا أنا كحنا قال لنا جعلك كهذا لنا معنا دعاء ثمرة كنت ماذا إن عيب قف جعلها قال لنا قال ملو دعاء كرا سؤال كلو مركب مركب هذا أورانك ربك أنت أنا كبيح الموضوع هذا القرآن إلى أولياء الأخلاء وبعضهم يومئذ لبعض عدو إلى المتقين نعم أخل خليل لماذا سو ودرجة أوسر إسحاق ضد صاحب أي نظام نعم هذا بركم اللي فهم الكراد ضد المسلمين هين إن المتقين بالين وقت متقين ترى بعض ضد كهدي مسلمين تلقوا فسره نعم ما يعدون كمرك اللي جوهي ما يعدون عدو ما بكهلس عدو حكاية إلا المتقين عليهم على حلقة جوا بعضهم لبعض عدو إلا المتقين ضد بعضهم عدو مسلمين تلقى دقو ضد كعدو يكون صاحبه على هلا بري وكله تجايا مرك حدث ما قال نقدر مسلم نقدر حرة آخر إتاس يكون جازنتك ولذلك وحن نريد مسألة كلا للناس طيب حتى قف كان صار وجعلاتي أنا دير وبنان تعب ما صو حديثك وها المرء مع من أحبه ما نقول صو صار يا مرك وحلي وحللي مرك الله بدأ دمبو حتى قال كأنه قول هلا أوجعلاتي أما أوجعلاتي إلهي سبحانه وتعالى درتيس أوجعلاتو دينها أما دينها أوجعلاتي حالة ده سو كله تحب من أما هذه عاطفة طبيعية هاد وجعلات عادية ها إنه لا بقوا إنه سكول إسلكتان كانوا وجعل هذا وكل يقول كان وناك وكان وناكس الماء كانوا كانوا وناكسين هاي طبيعي جسا وناكسن هذا حاضر وكله بنات إدهان شيخ ولذلك جعل كاس نبي إله وأقرأ وحارب أنا أرتس دول أستاذ وحير النبي عليه الصلاة والسلام وسيردي اسمك هذا ركتيد وحليل عقيل لا بحب يوجعلها عقيل معي العقيل ابن أبي طالب وحليل نبي إنه وجعل إسلام مركو إسلام كسوق عليه إسلام نمدي يسي يو حكوج على ليه أبي طالب أجعلها برس النبي أبي طالب وجعلها قال نواه بجلب محايل قرابة دي سوها أذيرك سوها ولذلك قوله بحوله إنك لا تهتدي من أحببتها قرانك أو قرأ إنه جعليه مركو حب عاتفك هواك معناها ما إنه يحشر النبي إنه والعياذ بالله إن أبي طالب لو صار ما أبي طالب نار وتقى لكن حبك سو عاطفك وما قرابة وبناته ولذلك قال قلو قرابة قلو نقكره مركز قرابة أنا لحري ذيالير وسوقلي يا ساكن شيخ مركز هدي أنا هدا هدا قررين معناها مسلم كقفك مسلم كأي وقفك قال كأي صاحب بنعون كران صاحب يان محاد أورنا يسا بدت قربة وحيليه حديث وحجرة مثلا شيخ مسلم وقال له يالله جدك كعريلي قال ها حديث مركز جدك كعريلي داس حديث كعريلي داية وقفك حتى والرباب قال مركو أرق قال إنه جدك كعريلي أو وهو يستأجوا حاجة سوق ولا هذا نعم تاس وكلام معناها تاس مركز محاد ذيالير
إن حديث كأنت قرين مسألة ذا صاحب تنمى ذا مركز كهلينا أما والج علان كرا مركز تصاحب تنمى ذا وحيك حرنت هاي قفك مثل وجلس صالح وجلس سوء سواء كان مسلم هذا حتى إسلامكم قو قلوا نين مسلم أو حن أو عاسي أو إلهي كعبسنا أيو إلهي كعبسنا ينين أو قمر عبا أيو إن لا صاحب تد إسلامكم حكوليه وحكوليه فلن يذر أحدكم من يقال له قفك إنه فيري وقفك قفك وذاك اللي جناه إنه وهذا مركز قالكم محرنا تاس وحيك حرنت مثلا عام وإيه ننكستوح من هذا وقالك وحني هاي وفسق في بدنه وفتن كيس بدنه هاي وضدك وضوف صناعي حالة ده سوكله قال هان لو جمت تجين لكن حلو جمت تجين فعل هان كأسمي وحو كلمي ده نك مصري كلمي ده قال أبو خيار نقول كره خياركم في الجاهلية خياركم في الإسلام إذا فقهه إذا مسألة ده مركب معهم بشكله يو قال نمي معها مسألة ده وحلو جمت تجين مصري كحتى هدول حني هاي وحليها مثل وجلس الصالح والنبي عليه الصلاة والسلام وجلس الصو كان كحامل المسك ونافق الكيرك مثلي أما حديث كاس حديث كاس مركه هذا الصوكو حديث كاس إمام مسلم صوري النبي عليه الصلاة والسلام كصوري وحليها لا تبدأ به سلام سلام تقبل الله بين مركه حديثك حتى وجديدة نك قال كأ إن سلام سلام لقبل الله بين أيديدة يعني. ثم بعد ذلك وحدنا اللي هي هذا وضدك أركتان حتى وضدك عريرية مركه حديث كاس إن علوم بعضنا فسرتي إن عديد كاس الدين نص كاس كل يجلس لسوق ولا ذلك الدين تان هدي جزء يلا سوقه تمرت قاب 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 لا سوقه تو هل عديد يلا عيد مال كل يلا وايو هذا وقت المشركين وحنكوف معنا كلامه أنكوف فسرني لكن هدي قاب قاب لا سوقه هذا وحوا قاتل المشركين كافة إذا كما يقاتلكم كافة وحبا إيمانا يسمع نص كان هدي جار لا سوقه تو حكينا على وتنمي أصل أصل كحقوله على وتنمي نتا أصلك أنا أصلك وحني العذاب ما حديثك عن حكمك أصلك عذاب وكذا سيد ظاهرك سيد ظاهرك ولذلك كو سلامه قب الله بين هديت هاي سلامة القرآن كوا القب الله مسألة قال السلام عليكم توصل غضون سلامة ولذلك نسك حديثك لكن حكمك لي هاي لا تبدو بسلام سلامة قب الله بينا نعم حديثك أقب الله بين هدو حديثك ساس قب الله مركا آخر كيس علوم مركا جدك قعريرية جدك قعريرية لا بتفسير الرسالة هدي مركا عيد داس ولص لجهر كانوا ان احاديث عامك يو وحليلها دقن النبي دقن النبي والعملي وحليلها السنه العمليه اما السنه الفعليه حتى صحابه لا غوركينو وحليل يخالف ولذلك الشيخ ابن عثيمين رحمه الله عليه اي تفسير عجيب صاري ولما كغوريت ما جرت لكن هو نفس التفسير تفاسير كفر بدن لا وحينا حديثك كو حديث كان وحو يلي هدي النبي سيرديس لا فيريو يا صحابتي النبي يهود لو دغنا ولا حادث لا ما سو ورينين إنه دتك يهود عريض وجدك عريدي، بس مريض كذا بوقنا هادو مال بوقنا كرا ونوما كرا سوينا ونوما نسا، and بكون مع أصحاب تسدوا كله، دولة إسلامي فورين، دولة دد مينه كلنا هاي، ولد كمسو أرورين إن جيت لو عريديو. بركم حكوف السري حديثك. حديثك مركو عور لب حال مدولنا كن كرا، يحتمل يحمل على حالتين، حالة كوة كوة عور حلو حكوف السري كرا، إنه هذا تمهيد لتحذير الحرب. حديث كسب نزول كسم كافر يسيد واجي والمدينة اليهود دكانين أسباب نزول كسان ليه حدث في يسيد أسباب ورود كان وليها وحاركيسها وحيه مدينة صدح قبيلة دكان ذو بني يهودا بني قون قاعي بني نظير بني نظير واحد دكانه قريضة صدح ذو نبي هيشيس ولا جلي هيشيس كي كبر حمر كغدر يسمين قيانة يسمين مركي قيانة يسمين النبي عليه الصلاة والسلام حديث كان وحوله مركه إسلام كوحوله ابن عثيمين شق ابن عثيمين رحمة الله عليه وحوله يعني وحالات ديارنا ما دام كب حين بلنتي أو حالات ديارنا يعني إن ودقالوا هاي دقالوا سوق هذا مركه وحاليري اللي عند قف شلة بلن كعب حين مركه أذين أرتي إن دقال كو قادد إسلام كم يقان بدر ما يقان إسلام قف إن لو قصلو هذا قدر لقيت توك إسلام كم يقان النبي عليه الصلاة والسلام ودي دي إسلام كوا قف كواجهه علوة حرب جيس وعلى سنة سا على دجال كقولوا قد دجال سنة دجال كقلا لكن نينك وقصد يصير يصير قالنا تسمى أيام وقلوبي قانتك كمنافقين تا إنه نينك لو قصد ما هو لذلك نينك وحالي مرك دجال بل أنت كبحر دت كدجال ودير وحالي جدك عريرية هدي أركي مرك نينك يهودي إن جدك وعريرية وهو أرك مسلمين وكو عريس سنة دجال ودير جروبا والله وقع دجال هناك دمبو وحصاري وحبا لو قسمي ومعنا مرك وأه جدك لو عريرية وحوي معناه هذا دجال هلا أنا محليلا من بدايات الحرب لأن قفك دجالك هل مر هو مره وحوك بالله صوما دان دانس وحوك بالله هذا مركا أنت أسوأ حلو شيء جاي مدام بلنت قيانة قصمة يعني يكبحن أحد يكبحن دجال اللي ديارنا حمل كاس ورقو قادم أما حمل كلام هذا وحوجري وحلال الجي ده طريقه دو عريري أن قال إسكاكورتي ماذا عريرين هذا جاي قط حقك من الطريق
جدك عادي أمر لكن إن دري بكون جماعة صار إيه وحل جدا لفظي وحكون جور تسربيبه وحلو ليه طريقة إن أذى جدك عادي أمر هاس كوس كوسين تاسو معنى هذا تا لبلا النفط وضع في حالة الحرب إيمانية اسمه هذا عي واتمت إن أيوة حالة حرب إيهن وجد إسلام مريان برسه ونبي عليه الصلاة والسلام وبعثات أدرى يهودي ما وصوب بغضي برسه النف ميد أو استاجوا يهودا ولو استاجوا واتمت مركا حالة الحرب يا غوفة مركا مركا دان مركا تيهور أولى بنا نعم قفك مسلم كأي قفك يعني قال كأي ملو دجن قفك مسلم كأي مسلمي كرا أوران كرا السلام عليكم نعم ورحمة الله أوران كرا وسلامت إسلامك مسألة مسألة خلافية سلف كأسكو خلافين ابن عباس يا أبي أمام غير كيس وحلاقة وري إن ده هو سلامي كره نصوص عام كره ويسود للسدين وإذا حيوتهم في ذا وإذا حيوتهم بتحيتهم فحيوا بأحسن منها أو ردوها ولذلك كلمة كسو قوي من قيم الجوزي وحكولي هل كان حكولي هذا كله وحليلي معايا العلماء حيسكو خلاف سيهين خلاف أمر كره أنشاؤه خلاف كعليه هدو كيرا قال كالسلام عليكم هدو كيراه وحليه وعليكم السلام على هذا وعليكم السلام قالوا إليهم وعليكم أكو أكينيسا قالوا إليهم هدو مفرد يهي كلن أكويرا السلام عليكم ودكويرا وعليكم وعليك السلام أصلا كل أقولك عليك كذي المحايا إنك مسلم كهدو كل حتى يهدو علي سلام عليكم ويرا وعليكم السلام جمعة أقولك لكن إنك قال كهدو جمعة كغيري أصلا مفرد أقولك هدي جماعة يهين وعليكم سلام به قول كاس فوق بعض العلماء لقسو قوري قالوا حي كل يهين ما ده يصير وعليكم أسكا هذا حتى السلام الشيء يصير ولذلك حسود لسنا عائشة حديث كي عائشة النبي عليه الصلاة والسلام قال اليهود الصام عليك مركا يراهين وعليكم الصام واللعنة وعليكم أوير مركا أوير أوكي إيجا مركا إذا كان اللعنة إذا قدرت اللعنة لك وعليكم أوير ولكن ابن قين أرنت أسوي تعليقي مركا وحكوا ليه قف قد لها يوم نك هذا كشك سنتا وقال كا الصام عليكم إنه كوير يا سلام هذا كشك سنتا والسلام إنسان كلك هذا حال الد والنبي عمل قاضه معي عائشة وما قشي أذى أما ما قل أما واش كيسي أما واهو بتاع إنه الصام كويري وعليك ده مركز سوكل لكن هذا كشك كيس إنه حال عادي أو إنك كويري السلام عليكم قالك كويري أو ولذلك أركز قال هذا على شقي دتك على شقيان مسلمين وح كبرتين السلام عليكم أسكولي من هندوس يا من باكستان كل شقي باكستان ومسلمين أما إنك قال أو يوروبي أنا حولي إنك لا شقي حولي السلام عليكم ولي دتك حرج قلاي ما وعليكم السلام ده وعليكم عليك كرتا حال هذا سوكل إذن وحولي ابن قيم وحولي هذا كله إذا تحقق أنه قال السلام عليك أو شك فيما قال أما وحولي هاي لنك ذمي قاة أو أهل كتاب قاة حدو كيره لا شك فيه إذا قال وعليك السلام إن وعليكم السلام أو عليك وحولي هاي محادع وقواعد الشريعة يقال له حيث وعليكم السلام إلى الله وعليك السلام محادع فهذا من باب العدل والله يأمر بالعدل والإحسان وقد قال تعالى وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها إذا حييتم الله دي مركا مرسل هدوكو تحية لما دين أي تحية من كثيرك أكتماد هدي بسألان سفع وجوب آيات ساسيني ترمرك عموم كاس أي لقاتي ولذلك وحان ابن عباس يا قول كاس قولا كلا أي وحي قوان ما دام يكوين قولا وفق هذا وكلا قادين وحكوين مركا مسلمك عز وليه بلاد مسلمين لجوه ومسلمك ضرر وكاينين السلام عليكم يقول بلابن قالك يا لغو بلابن أما مركي أنا قوك الحالة دين هددتك أول وحي أهد أهل الدماء مسلمين تقول نحن لولا جرين قال هذا حتى عكس مسلمين أنت حكم كنول أنا إيغال صعر والعياذ بالله مركا قاعدة بدلا أنت مركا حالة دين قوفا من شره مركا شرطه سأوقع بستد فوق هذا ويبنا إياد وعليكم السلام ورحمة الله حتى أنا قدرت القوائد قاركوت أياك سأررت نعم مركا أن ضدك قفك مسلم كا يقفك عن مسلم كا هنا نعم. ولا نور ودك ودك دقن ها هديت ما كلا قارن كران يعني قفك على هديت هدوء جيو قارهان مناسبات الدينية نعم هذي عيد هذا أوكله قفك مسلم قفك إنه قف قال كهديك وكانه نعم عيد سوء أوكله إسا أولي سيدا كريسمس أوكله وده مثلا كاتوليك يو برستان يا هدوء أوتهاي كريسمس إنك استوى يتوب بيكو جوجي مصر أوكله أو تاكسي وبشر جنوري هي أي قفص عن وكريسمس كده ونقطة نعم نعم مركا هديو هذيك عيد هذي هديو كوكان نعم سك عيد سنة هديو كان تم بنات وقيش نعم بارك الله فيك أما مسألة هرتو هدي عام هنا وهذا الله بصرف النظر عيد محيي لي عيدها كلي هدي اللي اسمه جيو عيد هديد وأبن وطول السنة ولا سكر عيد الإسلام كان سدوا كلو عيدها تهدو تحب حتى بين المسلمين وقت كويك حرنتها مال لكن ما لما مناسبة ولا سكر أما هدي هديتها قال هدي من سكر ولا سكر والنبي عليه الصلاة والسلام
النصوص كسو أرورتي ما أن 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 إن حديثك عمر حتى حليدي والنبي وصي عليه الصلاة والسلام ولكن سو مش الوصي النبي عليه الصلاة والسلام وصي أن حديثك آيد نفسك هذا لا يهناكم الله الذين إلى آيد اسمك يسودريته سبب نزولك هذا حكمتها إن قتيبة أسماء هاد إن هدية وكانت النبي ويجي سعيد رواية مشرقة هدية كانتي هدية اسمك قادن كراء ما كيتير النبي عليه الصلاة آيد أسودكتي إن الحريري وحلق قادن أي بر لو سمي مرك هديته هدية عامة قال هدية ورقات النبي ودري بقرضي يمن نجاشي النبي هدية ودري مسلمة حديث يصورني وحوير نجاشي هدية ودري النبي عليه الصلاة والسلام سيد حديثك ومسلمة وصحيحها وحصهرتي إن هرقلي يدض ودري النبي عليه السلام مرك مسلم قال هدية ودري وأنا قاتينه ولا صدرين ولا كشان النبي عليه الصلاة والسلام هدية وصدري أو يجن يصدرين وكقاد هدية مناسبات الدينية كور مرك ولذلك لا بقى عدا لفيريا مناسبات الدينية علماء دوسكو خلافين قال علماء وحي قبت مناسبات الدينية ما لغاد هات كريسمس وكلا دي هدي إني كوسيان وكلا هدي كوسيان هدي إيوة كريسمس آن هدي هتوسيان هذا كريسمس كهدي بحيان هدي هدي كوسيان علماء قبت لقمة قادنا لكن قول كراجح وحوا على قادنا ما حد عي لا بأرم ولا وقادنا لا بدليل لهذا دليل وامد قواعدك وأصولك أيوة قصايحه والنبي عليه الصلاة والسلام هديونك بقر كبقرة يسوع درجرين مقرص درجرين محي وصو درن معيد هاني وصو درن ما س وحي وصو درن هدي عادية ما ويدين جرين هدي واسك قاعدة ولذلك هدي لا ترد ولا قاطع ولذلك قاعدة وحلاها عدم الاستفسار في مقام يقتضي الاحتمال يقتضي ينزل منزلة العموم الله ومعناه واحد هاي وح النبي عليه الصلاة والسلام محايل مبلغ وي تأخير البيان في وقت الحاجة ما بنانا النبي مستحيل وحقيقتها وحنكون بنانين مركا إنه النبي عليه الصلاة والسلام هدي أو أسك قاطي أصو ويدين وحيد دليل وتاين عام أيتها مركا وحالتي عيد وعيد نعم لا قادة كري دليل وتاين أما فعل هانو أصو أررتو شيخ الإسلام ابن تيمية وحول لي هاي إن لقادة كري اقتضاء صراط المستقيم مستقيم أيوة حكسو قروحو كله شيخ الإسلام ابن تيمية أن علي بن أبي طالب aya waxa loo keenay عيد النوريس هدي loo keenay عيد النوريس wada الكتاب ما hin baa waa badba majusuu oo dabka caabudo hadiyana faanu inuu qabila ولذلك مصنف ابي شيبه waxa lagu keenay asagana abi sheeba hadiiski jareer wuxuu ku leeyahay in maraatin saalad aaysha weydiisay waxa dad majusa dirnaahay ciidahoodi hadiin oo keenane ee ma qaadana markay tiri wuxuu ku yiri amma ma dhabhu lidalika alyoma fala taakul hadir waxa tiri waxa ay qaleen maanka saqnaa cunin أما فواكهه إيو أشجارهم إيو وحيابها صوكله قادو ولذلك هل كان وحنا لنا أمريكا هدي هدي يكون كنا نقول هذا كريسمس هدي ده سوحة كفي رسا ضوابط إلا هذا هدي يكون كنا حلال نت هاي وح عادين تين حارن تميز ديكو كنا كقادن قمر شامباين ديكو كنا وين ديكو كنا ما بناينا قاعد هدي يكون كنا واحد دين تو أو يكون وينيان سيد السلام كوكله إيو شجرة ده جيت كان أو صدق جيس له أو يجينا دين تو ديكو وينيان ديكو كنا كقادن وعلى قف مصنع أما haddii ku keenan xoolo ay soo qaleen ha ka qaadan maxay ciidada u qaleen laakin haddii ay ku keenan keek iyo chocolate iyo waxyaabahan babanaan aan xaraanta ku jirin qad min ama lacag ay diibaan marka qaar oo dhare bixiyaan ka qaado maxay dharna Umar ibn Khattab walaalkiis mushrik siisan shaqnay haddii marka saas ay la tafsiir loogu saara saas loo kala qaada marka ka war haddii mar ismarti qaadaan yani oo qofkan uu marti qaado qof kale wantoodo kala cun karaan نعم طعامه الذين أوتوا الكتاب حلو أيضا شكتين لكن هو مقيد كوي هاي أرنتها شكنا هديهن ذبيحة سقى وقلدان أي قلان حتى قفكم مسلم كدو ذبيح أنا كدي ميت بقتي مديد السيد لحلا لأن حلال ما نقنعه مركا إيه هدي ميت أي قلان إيه أنا ميت كذا حلال ما نقنعه وحال طريقة القتل وكا لكن عندنا أن كلا أي كينان وأهل السكرة وحكوا صورتي عياد عياد هو مركا أرنتها أما شقالها نيك كل شقي قالك aya daraja oo korday ama waa aroosiy arooska kale aroos suubiye ama cunuga u dhashay hadii uu ogey kartaa leysa hada ciidan hada urfun way leysa hada ciidan cunuga u dhashay hadii uu ogey gaalka kula shaqeeyay waa banaantahay maxay yeelay ama hadii cunuga ku dhashay hadii uu ku keeno ka qaadato dhaqanka oo caamka ah dhaqanka caamka leysa ciid ma aha arinta jaga loo magacaabay ninka boos laga dhigay asagoo nin uu kula shaqeyn jiray boos laga dhigay hadii ay sii kartaa ugu taaneeyaysa ugu taaneeyin kara walaal ka xaaladaas oo kale waxa waa adigu wiilinidu ku hay ina diinta ku soo dantid aad isto diintan inay tahay diin macaamul ila gaalka waxa ku banaa ina wax ka gadatid sharac walba waa ku banaanta waxa waa soo ku banaanta marka ka waran hadii oo masala rahniga hadu dhinta ka waran dariskaaga oo gaala naam buu taasiyeenaysa familki
نعم أما مو تحسيني سان نعم وأولو تحسيني وخلاف كمتك إنه تحسيني ولذلك وحيرة هان مذهب كمالك ولك لا صاروا وحيرة هان نينك كدنتي لا بحالك ما بحو إنه يه من موتاهم نين قال كلا أصغر إيه من موت المسلمين إنه يه مع نين قالوا حاجروا مثلا إسلام ويل هيد وجرج وقول كل دقنيت إلمه هذا سوء إسلامي إنه مسلم قاي كدنتي إذا قال واي ما حالة ده سو كلام اتفاق وحق عنك مسلم كأهدو كرنت إنه تعسيه والله إلهي جنتها كورابي إلهي صبرها نيجسيه إلو بدعيه إلو بدعيه إنه قاسم حي مسلم واي أما هدو يهنين يقف درس كهذا إسلام لما تي أما ويل كذا أما وضعه ده قال كرنت تي حالة ده سو كلام وحال اللي يهدو عاد ورحمة اللي قوم دعينا وحال اللي يهي الحقهم الله دينهم أهل ديني الحق الله أهل ديني ساسا مالكي ذي قيدان ولذلك مذهب مالكي قيدة وعيرهن وحلا إلهي ذاتك الدين تيسا هقا معين قال لنتي وقال لمك لنتي جنة الله كي مريك ارتدي مالك الدين تيسا الله أهليشي ذاتك الدين تيسا الله أهليشي الله يضحي قارنا وحيدا عمله له ما هو إهله سما ساسا اللي كرا لكن خوفك وحدي كرتا صبر إسلوان لكاسي أما أبدلك الله هل إلهي كوكو بدلو خير منه متك خير بنا وإسلام مسلم نقبل أو تنسى قلبك أشني قلبك أشني أنا مسلم كاسو يهي تاسو وحدي كرتا أما جنازته ما راعي كرام مايا تشيع الجنازة مايا هذه أذو مال فريد أو ميت قال لصو مرسي وأستاذ كرتها والأستاذ ولذلك مركار بامورت مذو إيه كقولان قال هذا مرت ميت كده قولان مركار قارئ وذاتي جو أستاذ سلام كقول أمره يا أستاذ هذا هو أستاذ يسا هذا ما قال هو محب أستاذ ميت كرتيس ما مريس أستاذ قارئ أستاذ بحين النبي قال أستاذ عليه السلام مركي أستاذ وحوير إنه يهودي مركي لجنازة اليهودين وحكويري أليس نفس أليست نفسا نفسه ما هنوي النبي عليه الصلاة والسلام إذا هل كاسو حقرنا يسا مركا إنا أستاذ قرت قارئ مركا أرتميت قال له قارئ جوجي هم مروا احترام نفوا لجيريوتي إن أحد أما قبورته ما لتيكرا فلا يجوز يعني علماء ذي ما لتيكرا ما حد عي ما العذاب كصعدوي عذابه الله وضع نكان مركي إن ما العذاب أكرتك نتاك نارتني وانت اللي قدوقه اتاك تاك علمود وين نفيين وحليين حديثنا وقصه النبي عليه الصلاه والسلام اذا مررتم بديار بقبور اهل ديار اهل الكتاب اما بقبور كما قال النبي عليه الحديث النسكي ما هي هذه مريسان قبورها قالوا دكتور تبكوا او تبكوا ما حدا عرف انهم معذبون مركه انها ترى قال صاحبك انتي قال صدوقا ما انت انا قبرك هذا قبورتك قال لا اتاك ومر عذاب قص على ضو مسلم ادل استاكت وكيف لا ولا علماء حال ذا سيقول رافين قفكي أو مثلا معناها قفك صاحبك هاي لك أقولك تعسيك رأسك قفكي صاحبك هاي قالك ها نعم هي جورس هي حفلة جورس ماشتي نعم كان يصدق هذا عيسى قفك مسلم كأبو بنانته إنه كان يصدق قال أو حفلة داس وكقيم قالوا حدو ألف أول جيدو طبعا حفلة كان يصدق أم عروس مسلم هذا أم عروس قال هذا وح أصل وح ماشي لوها إنه فسق إهن مرك مسألة كنيسة ما مسألة حتى ماشي قمرة الوعبية النبي عليه الصلاة والسلام أيدة القمرين اللي فر السماء قلها حتى أنا أهل كي هذه أروسها يعني أروس كود موسك يفسق ورفاد يختلاط يوجره أنا حق له هناك عذر دارته لكن عذر دار كي ما أنا دتك قال أيره سيد دتك قال كود يسميان قال تهين لقوا ما أنا جا وحديك رقف كاس من بابي وتعليم أو من بابي دعوة أو حديك رقف كاس ومنكر وأرماس وإيمانة يعني وأنا تغيا لكن ماشي مقلاي في الواد جمع يسي أروس قواتك تي لكن ماشي أدي دي أما حتري أنت وحسب الله وأنا كسوت تجاني هدي اللي جاوا أي دعوة أجدو ويدو ولذلك من رأى منكم منكر فلا يقدر مرك بصرف النظر مرك لكن أنت أمرك أو مطمون كأ ظني كأ ظني أو حقيقة ولو يقين توعتها كنيسة قال دي كلتان كده مثلا ما هني فسق يا الوها يا أروس هذا قال هذا ساس درادة فسق يا صوفي نو تجمعها ولو تج أما هدي كنيسة الويرة وحاله وقبرة سكول أو إيسو لا لقفر إنجليزي أو حالي كنيسة لا قال قال وحكي صبر يكون جديد وحلو جديد ماله هاي مركز فسق لو ما هاي ما الفسق إيه معه نعم مركز معناها مركز عبادنا ما هاي عبادنا ما ها درس يا ضدك ولي جايان وهذا درس يا سأوكا شيء وكسر بحد خلاص مركز اللي هما باب الشبهة يعني سأوكا شيء هذا كنيسة جليز لكن أمطنا جليزه وضاف هو أركن أشرح إنها صفية ساسو النبي عليه أشرح إنها ماشي وحكي برد مرك ضد كان فرصة سين إن نطقنا أنت أنا ضدك أوجد بنو حرب أنا كويدي حدي حديث والنبي والنوري نعم ضدك قفك أو خير بدني نعم وقفك ضد كان نحن جلا ونبكو ذاك صبر هذا نعم نعم ضدنا ووري ونصد مسلم يوحى نعم قفك مسلم كأه نعم وأذيك برشدا عن مسلمين تعين نعم وأذيك دنا هذا بيوصل نطق أنا خير بدن الله ينور كخير بدن متك كف وهذه طيب والله جابنا وتأثيره حتى نعم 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 تاسو النصوص حتى الدليل العقلي حتى تاسو شيء مركي الدليل النقلي لقريبه مدى كله وأنا كتك إنه حيد على بوغان كرا قال كواحد نص قال كلوش قيادة اسبتال قالي صبغه
إنها سوء بغض من نبغاه بغض عليه الصلاة والسلام وهكذا. إذن إذن مرك على قد ما ها على قد ما ها أو أح أو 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 مركز أح قال لي من كان لون عماه مصافحة دي اسم المصافحين كرانين هذو نية وسلامة هذو ناق ناق تو السلامة وهكذا. حتى مسألة الله يو قال هذا دمرك يو قال هذا مسلمين دمرك هذا ي سوي منك إذا سمينين مسألة هذا راجح ما ولا مرجوح ولا راجع سنة بابو سد دراعي لإسكالس عطى لكن مدينة أهل كتابة جوي ويهودة ما له شيء إن قبلها مسلمات كنا كحجاب جرين ولا نصوص كمسو أرور إن كحجابته ولذلك اللفظ ونسائهم عيد الله يسوع نساء المؤمنات كنا قلت المامو مسألة مختلف فيها وعي ما مسألة وقعان قال هذا نساء المؤمنين قال للجرا واسيد ذكروا كله تؤخذوا من أغنيائهم فتردوا إلى فقرائهم ضمير كاسو كله عليوي مركو حضايا قبلها مسلمين تو معناها قبلها كله قال هذا ويلا دبارك ويلا دبارك أنا هدي عورض مقلدة ذيك إلى ليان عورض مقلدة ذي إلى ليان أنت كلا عروما قبل إسلي قبل إسلي نعم مركو أدب وما سبحان فرصة سنة إن داود عاش قيمها بدن وحنا كعو سنة إن نقرأ السعودة على تلفون كتي في جنس كجابيان موضوع ما أنت أنكه اللي إنه قاب كأوضة نورانيان قفك مسلم كأي قفك مسلم كأي أنا مال وذا دجن يعرفنا أنا ما تقنا شو نقطة أما فكرة الو برهي نقطة من قفك أوه رأي إن شاء الله. السلام عليكم. السلام عليكم. السلام عليكم. لينك تلفونك. السلام عليكم. سلام و... سلام عليكم. تيم إسلام. أسمع لويني قف كاس ومتقن عود كي وسجار واي قف كحيان سيرنا إن شاء الله. سلام عليكم. Hello. سلام عليكم. عليك سلام. هم معاول علي. نم عاول علي. هجدنا سؤال سنة ما. Hello. سؤال شال سود أنا ما. walaal waxaa weeye hadii aan xaal iraada salaada in aan baxo guriga ka baxo anoo magaalada kale tagaya gurigana ku soo laabanaya adigu bacdal maqrib meelaha ma in salaadii ma soo jimcin karaa duhur casar maqrib insha allah waa mahadsantahay insha allah su'aashaa maanta barnaamijkan ka hadlaynay wuxuu ahaa ma taqaanaa barnaamij la xiriira wada noolaanshaha muslimka iyo qofka muslimka ahayn marka su'aal ma haysaa mowduuca la xiriira أدو ما صلت إن شاء الله. السلام عليكم. قفكم ودم بي يا سينا. قفكم ودم بي. السلام عليكم. سلام. السلام عليكم. وعليكم السلام. ها مقعول علي. ريان علي ده ها. هيا حقنا سؤال سا. سؤال شيد محاوي أكواد محارب أنا ويدي شيخ قري قال موتو كثرة. أوكي إن شاء الله سؤال في عوين. طلباتنا محارب أنا ويديو تلفون كإنشونس كل جليناي والعلا والله هاي هدول تلفون كأروح كده ميت كلف وسطنا إنشونس كسم المال بني دينته أوكي إن شاء الله سؤال في عوين إن شاء الله وشيخك هيدي ودونا نقل السؤال جزاك الله خير رنتي شو اسمع منك في رسم موضوع نهرت أو لحريرة وذا نورا شيخ قفك مسلم كأي قفك مسلم كأهين وودن كوا نورا سواء درس النقلة iyo mataqana waa mowduuc aad u balaaran oo la xiriira marka maxaad oran lahayd adoo soo koobay oo kula talin lahayd qofka muslimka ah inuu u arkaba inuu yahay rasuul dhan oo dacwo wada oo mas'uul ka ah qofkaas dariska la ah ama uu la nool yahay inuu diinta u soo jiido laga rabo inuu rasuul u yahay waxaad kula talin lahayd ha ka helo qof noocaas dhaqanka in laga helo u baa qofka muslimka naam bismillah qofka muslimku waa safiir meel ka soo joogo een bals markaa taariikh islaamka fiirisid dad badan waxay ku soo galeen akhlaaqda dadka ay ku soo galeen horta koo qulu qul xasan lahayd qofka muslimka maxay qofka duu akhlaaq wanaagsan u leeyahay oo akhlaaqda maxkamada maxkamada inuu been sheegin qolada ay la shaqeeyaan oo gaalada ay la shaqeeyaan bal beenta ka daayo een beenta cudur darka iska socdo oo maanta waxaan u sanay maanta weeyde dhimatay adeerkay dhinta la soo sheegay maanta shaqada soo qabanin wuxuu rabaa inuu been u sheego walaal ninka muslimku ninka gaalka qulu yahay wuxuu leeyahay dadka maxay yihiin وذلك قولك حسن كحبا صدقي إنه قف كل نغمه أو رن قول قول نغمه وحكم السيدو كالخيانة اللي قد دايو وآه مالكو ذنال دعين قال واي كان وحي اسكدع اسكيال معها
حق الناس أكو جر ناس ما حق مؤمن مو قافر ملقى هلا حق الناس وما له علاج حق الناس إسكيلالي حق الناس معنا ناس وحسوا قال قال مسلم أكو جر إسكيلال حقيس إن متى قال رسالة حم بارسنتا عبادة هذا تص هذا قبرس وأرسل ويدز وعد يقولوا قال ملقو توكرة نعم ملقو توكرة ما هذا ودعوة كمتى إسلامك قصب ما المساجد ملقو توكرة ما إسلامك وجوع على أرض مسجدها وترابها طهورة ولي نبقى عليه السلام وعوي ماشي صلاتك وقبتك كتوكة ماشي وقبتك هدي وحاسك إلى الصباح وحياة منكرات صنم إني هرت هذه الأنكلي حتى كنيسة أحد والقطو كذا والقطو كذا بقى والقطو كذا كنيسة أحد وحن منكر كأجل داخل لكن بس دعوة عليا بمركا أد ودوين كقطو كتان وأقطو كتان ميلها حفلة هذا الأسبوع تجاي هشقد مركا قطو كتين قال الرسالة وجود بنيسة دين تادو أركيا محلو يقف كان شقد هو هاي إنه كسر تجي إلهي سهر استاج دينه أقول ما فعل كذا أي دينه أي دعوة صلاة داس تكون يسد رمت أشياء يسمع عمل طيب أرسمينس وحياة مهم كوي مشكلة إن هاي ستة حاول صومالي مرة كاركوت قال كأكل بحثين قال مذو قال عدو أكل ذوين صومالي ومشكلة قال قال واي قال وقال نك هذا قول هذا يورب جوكتي ولا عصدا لك قال هذا أوكي تنزاني مينا ده كلنا الأفريقان كان كله كونفر أفريقيو وهم اللي أسرقين وكسر رأيهم مرة وحلاقي يبا دقن كيس وصومالي ولا الدين كده وهذا بعيد دقن كده الدين ما هذه نعم مرك معناها معاملة مرك هذا الربع أنا أتقف قلبي سفرته وشو جيدته النحمة النحمة دينه معاملة دين معاملة قفك على الربع إنه أخلاق لا أمي مثلا أنت أمي مثلا أخلاق أنا إلا يقصن قطن قيبي كلا لا ذا قاصدًا أمانة دينك في عن تهاي أو حدين قارو حاجة لحفيزتك شقي أو حفيزتك بحجة لسك سوق هذا ناي أمان أمين أهل شيخ ضدك قاركيا ده حركة قال هذا قاركوه وكذا ضدك مسلمين تاع وحقوس ما ينيا يعني مال أي حتى كويس يستن نعم ويسير لو تلقى marka waxaad arkaysaa dadkii oo dhulka dhan wada qoynayo muslimiinta oo qarkood xataa ayuu qof xiran kara ina xirinin marka waxaad dhihleed qofka muslimka laftiisa inuu wadqana ilaaliyo mashaar dad kale oo qofka muslimka loo arag inuu yahay qof nadaafad xun waxaas marka kasta biyo ku daadinaya oo dadka qarkii diintii bay u arkaan baa inay diinta sidan ah macnaha meel kasta musqulaha sidan nadaafad darada ka dhigaysa dhaqanka ka arayaan dadka muslimiinta waa inay ogaadaan dadkan reer galbeedka aan la noolnahay waxay wax loo sheego ma qaataan waxay arkaanaysan ee qaataan walaalinka dacayadan tv-da waa arad markasta haduu gaar cusub soo baxo waa la tusaa aragtay rabaanay ma aha waa hebel fiican iyo baabuurkaas motorkiis wax fiican ma aha baabuurka urday la keenay waxyaabo badan la tusaa walaalinka afcaashayna hada muslimiina waa ina hagaajina oo aad ogaataa qasatan amuro cibaado ku tacluqad meel lagu sameeyo weysaqaad in aad hadhow dadka inay weysadaan caam oo aad u dhahay maxaa laga weysaqaadana hal iska daa weysada muslimiintu waa fiican yihiin diintooda laakiin weysadooda xun ما أردت ويسد أنه ويسد معه فرض يعني ولذلك وح شعائر وإسلام قدرنا يسد إنها إلى لسيد حفيزك ماشي لو تكون هاي هاتو وقتي تكون يسنفت قد وقتي داد يكون جوغان كلين تكون جوغان وهول قدرنا يسد واجب عمل أقريمين تكاش إنها تلاد ورا وقتك صلاة دا قال واتكونها معه وحال عمل كقدو كبعد صلاة دا نتكون إن شاء الله شيخ برامج كيبا دقيقة وخير حاد كسوق قبل قبله داد كسمالي تكون داد عملي نعم دقيقة خير إن وحن لا يهي ورح مسلمين دانا مسؤولين وين النصارى مسؤوليه الاسلام كنصارى ومسؤوليه بيرن الويدين الويدين دون وين الامر بالمعروف والنهي عن المنكر عيد قهر له مله انا ادعو هذه سبي معي على بصير انا ومن اتبعني نكست اي دعوه لا غرب دينت نك دينت انا كلا ما خيقو دينت انا علماء اللي كسو كوبيسان ادهان ولاد كلي اسغا ارين دينتا كهدلو ور دينت ولاد نيغه ما خيقو مسلمات هي دينتان فرضي وأكاسار وفرض كفاية وذاتك وحكاة الجيوه فرض كفاية إن دينتان لقى رسي دادك فرض كفاية دوسو ماشي وقودنا لكن بري هادين ماشي ومال وذات جوغين وحكوكوتها مرعي ولذلك قاسة محكوة أن يا دادك تولوين كدكن ومالها يوروب تانك الأمريكا لغا شاكينا وشعائرته وقودكرن وأسلامك صلاة أن تكنكرن ومال المساجد أن كنتو قولين كواسا كسو قولان هجرتك واجب هذا هاي ماذا ماله مساجد كديسيهين كمونت مسلمين كديسيها تجا أما ماله سقط يعني أما ماله سقط أما ماله سبب حالة ده سوكله لكنه يرى عليك تقوله أكون جوا كله مسلم كاهي مال جورج يكون تقدا مال هذا ماله هذا حجوم من قنيس ألم تكون أرض الله واسع فتهاجر أدي أدي بدو ما سنتها أدي بكون من اللي أنا نسأل بارك الله فيك جزاك الله خير أخي وحن كلام هاد بلا إنه اللي أنا دوداش قيمها بدن تي في عن سمار الجنرال كون سواء يكون شرط قرينه سواء waxaan ka u dareenayna in ku jawaabta su'aalahoodii jawaabtooda aan helin waxaan ku xusuusnaa inay ku soo diraan su'aalahooda emailka ku qoran shaashada hoosteeda ku qoran ay ku soo diraan su'aalahooda si loogu soo jawaabo maartu waxaan mahad ballaadhu alleena farsamada qanaada barnaamijka maxamed yare abdi samad abdullahi yaafarna inta aan ka akulmo doono barnaamijkan oo kale oo maxamed sheekh adoon ila assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh